حضورنا وحضورنا ومعصومنا ومحبوبنا محمدا. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله. إن الله مع الصابرين. ولا تقولوا لمن يقتل في سبيل الله أموات، بل أحياء ولكن لا تشعرون. وقال النبي صلى الله عليه وسلم: الحسين مني وأنا من الحسين. صدق الله مولانا العظيم. إن الله وملائكته يصلون على النبي، يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا محمد النبي الأمي وآله وبارك وسلم عدد كل معلوم لك دائما أبدا أبدا. اول تعريف ان الله جي، جنهن جوڙيو سارو جهان، ڪنهن کي ته پالي پلنگن منجهه آ مرضيءَ مهربان. ڪٿي ڀريا گهر ڀري، ڪٿي کائڻ لاءِ نه سامان. سراج آهيان حيران، ڏسي ڪاريگري ان ڪريم جي. بلند آواز. هزار هستيون زماني ۾ الله، پر محمد جو نه مٽ ڀايان. گهميو عربي جي ڌرتيءَ تي، مٽي سرمو ڪري پايان. سراج ان گهوٽ جو امتي آهيان، ڪندو محشر انگل الله سان. مدني مغل امنا دا چل، مدني مغل امنا دا چل، خوشبو بدن شاهي زمن. ات به وطن، ات به وطن. صلي عليٰ صلي. رحمت والا عربي آيان، ايجها مٺا ڪنهن نه ڏٺا. صلوات خود پڙهندا خدا. صلي عليٰ، صلي عليٰ، صلي عليٰ. ساڏي قسمت لڪي هو گئي، ساڏي قسمت لڪي هو گئي، مڪي هو گئي، مدني هو گئي. سانون مليا حسين دا نانا، ساڏي جنت پڪي هو گئي. مليگي جنت پيئيگا ڪوثر، उसी को महशर में चैन होगा. नबी मोहब्बत करेंगे उसे कि जिसके दिल में हुसैन होगा. हुसैन तेरा, हुसैन मेरा، हुसैन तेरा، हुसैन मेरा، हुसैन इनका، हुसैन सबका، हुसैन रब का. हुसैन गर ना शहीद होता तो आज घर घर यजीद होता. नबी की सुन्नत अयां न होती، खुदा के घर में अजान होती. قابل صلح سلام واجب الاحترام منهنجا انتهائي محترم مڪرم عزيز دوستو ڀائرو ۽ بزرگو، مان ٻي سپاري منجهان گرمي کي ڏسندي مختصر انداز ۾ تلاوت ڪئي آهي. دعا آهي ته الله تبارڪ و تعالي ٻڌڻ ٻڌائڻ سمجهڻ ۽ سمجهائڻ کان بعد رب سائين اسان سمورن کي قرآن عظيم جي ڏسيل دڳ جي مٿان الله پاڪ عمل جي توفيق عطا فرمائي. علماء جي حاضري. اوهان دوستن جي تشريف آوري، دوستن جو جاني مالي تعاون، الله تبارڪ و تعالي پنهنجي بارگاھ الهي جي اندر منظور ۽ مقبول فرمائي. پهريون مرتبه نواب شاھ جي نزديڪ سراڙي جي اندر ڳوٺ گل محمد لغاري جي اندر پنهنجي جماعت جي دوستن جي اصرار ۽ سڪ ڀري سڏ تي الله تبارڪ و تعالي قرآن عظيم جي عظيم ڪچهري جي اندر اچڻ جو موقعو نصيب فرمايو آهي. تا دير جيڪا گهڙي هن قرآن واري ڪچهري، قرآن واري محفل ۾ ويهون، مين مقصد ادا عمل آهي. اوهان ئي اسان. ٻڌي ڪري اگر عمل وارا بڻجي پياسي ته اوهان اسان جو هي جاني مالي تعاون هي تقرير مشقت سجائي آهي. حضرت علامه جوزي رحمة الله عليه مثال ڏيندا آهن، رب ڪريم جون نعمتون ٻن قسمن جون آهن. هڪڙيون الله پاڪ جون اهڙيون نعمتون آهن. جيڪي الله تبارڪ و تعالي مؤمن مسلمان کي به عطا فرمايون هن ته ڪافر کي به ڪافر کي به سنڌي ته سمجهو ٿا نه ڳالهايو ڪونه ٿا. هڪڙيون اهڙيون نعمتون جيڪي الله تبارڪ و تعالي مسلمان کي عطا فرمايون هن ته ڪافر کي به عطا فرمايون. عضوا الله پاڪ جي طرفان ڏنل نعمت آهن. عضوا نعمت آهن نه جهڙا به هٿ مسلمان کي اهڙا به هٿ ڪافر کي. جهڙيون به اکيون مسلمان کي اهڙيون ڪافر کي. جهڙا به ڪن به پير مسلمان کي اهڙا ڪافر کي. يعني جهڙا عضوا مسلمان کي هن ته اهڙا عضوا ڪافر کي هن. منهنجا دوستو منهنجا عزيزو! پر ٻه اهڙيون نعمتون جيڪي الله تبارڪ و تعالي فقط مؤمن مسلمان کي عطا فرمايون اهي ڪهڙيون آهن؟ هڪ ڪلام الله ٻيو رسول الله. هڪ ڪلام الله ٻيو رسول الله. اسان جو ايمان به آ ته عقيدو به آ. محمد مصطفيٰ نبين جو امام آ، محمد جو قرآن چئو ڪتابن جو امام آ. هيء انهي پيغمبر جي ڪچهري آ، انهي قرآن عظيم جي محفل آ. محرم الحرام جو مهينو آ. اسلامي لحاظ سان سال جو آخري مهينو ذوالحج جو مهينو آ. ابتدائي ۽ شروعاتي مهينو محرم الحرام جو مهينو آ. سال جي منڍ ۾ به قرباني آ ته آخر ۾ به قرباني آ. ذوالحج جي مهيني ۾ اوهان ئي اسان جنهن واقعي کي ياد ڪندا آهيون ان جو مرڪزي ڪردار نبي جو لال آ. محرم جي مهيني ۾ اوهان ئي اسان جنهن واقعي کي ياد ڪندا آهيون انهي جو به مرڪزي ڪردار نبي جو لال آ. سال جي منڍ ۾ به ذبح عظيم آ. سال جي آخر ۾ به عظيم قرباني. منڍ ۾ به لازوال قرباني ته آخر ۾ به لازوال قرباني. سال جي منڍ ۾ صبر جي ابتدا ٿي آ ۽ آخر ۾. سال جي آخر ۾ صبر جي ابتدا ٿي آ، محرم جي مهيني ۾ صبر جي انتها ٿي آ. هن مهيني جي اندر امام حسين سائين جي قرباني هئي. ائين ناهي ته محرم جو مهينو امام عالي مقام حضرت حسين ابن علي رضي الله تعالٰي عنه جي شهادت سان ملي آ. محرم جو مهينو پهريان به عزت وارو آ. پر هيء ڳالهه ضرور چئبي، محرم جي مهيني کي شهرت ملي آ. نجات حسين جي شهادت جي ڪري ملي. اها ڳالهه ضرور چئبي. محرم جو مهينو اچي ويندو. نياز، سبيلون لڳي وينديون. پوء علماء ديوبند جمعيت علماء اسلام جي طرفان دوست اڪثر ڪاوڙ جو اظهار ڪندا آهن، بابا توهان نياز جا انڪاري هو، سبيل جا انڪاري هو، اسان نياز جا انڪاري ناهيون، سبيل جا انڪاري ناهيون، خير جا انڪاري. انڪاري ناهيون، تون نالو ابتو وڌو آ، تون ٿو چوين ته نظر الله نياز حسين، نظر ته الله جي آ نياز حسين جو آ، نياز جي معنيٰ نوڙت، مان اوهان کان پڇان ٿو نوڙت ڪنهن جي اڳيان ڪبي آ؟ هيئن چئو ته ديوبند ئي کائيندو، نظر الله نياز الله ثواب حسين. جيئن نماز عبادت آ، حج عبادت آ، زڪوات عبادت آ، خير به عبادت آ. نماز پڙهون ته ڪنهن جي لا؟ حج ادا ڪيون ته ڪنهن جي لا؟ زڪوات ڏيون ته ڪنهن جي لا؟ پوء خير ڏيون ته ڪنهن جي لا؟ ڪنهن جي لا؟ الله ٿو قرآن ۾ فرمائي، وما اهل به لغير الله جنهن خير ۾ ڪنهن غير جو نالو آ رب ٿو فرمائي مان الله جو نالو ناهي اها ماني حلال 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 ناهي ۽ اهو عقيدو اسان جي مرشد علي جو به آ. دعويٰ ناهي دليل آ. ڪعبة الله جي ٻاهريان ابو جهل ويٺو آ. پنڻ وارو فقير آيو پر هيو ڪٽر وهابي. بلند آواز سان. پتو ناهي خبر ناهي مڪي جو جابر ابو جهل اهو آ. فقير آيو مسڪين آ غريب آ اٻوجهه آ لاچار آ. رب جي نالي جو خير کپي. ابو جهل چوندو پيو آ لات جو نالو کڻندي ڏيندومان، عزيٰ جو نالو وٺندي ڏيندومان، هبل جو نالو وٺندي ڏيندومان. فقير ٿو چوي سڃاڻان ڪونه ٿو آهي ڪير خير وٺندومانء نالو الله جو. نالو نالو الله جو ته ابو جهل چوندو پيو آ اسان جي بتن جو نالو کڻندي خير ڏيندومانء باقي جيڪڏهن الله جي نالي جو خير وٺڻو ٿي رب جي نالي تي خير ڏيڻ وارو محمد جو علي آ. بلند آواز سان فقير آيو، ابوبڪر سائين به ويٺو آ، عمر سائين به ويٺو آ، حضرت عثمان به ويٺو آ، محمد جو وير حيدر به ويٺو آ. فقير پڇا ٿو ڪري، اين علي؟ توهان مان علي ڪهڙو آ؟ علي حڪمت وارا گر سکيائي نبي پاڪ وٺو ها. علي سمجهي ويو، فقير ڪنهن دڳ سان بيٺو آ. علي ٿو فرمائي، ابوبڪر ويٺو آ، تون نالو نه ورتو. عمر ويٺو آ، تون نالو نه ورتو. عثمان ويٺو آ، تون نالو نه ورتو. تون مان علي جي پڇا ڪئي آ. فقير چوندو پيو آ، سي مان ابوجهل کي ڪونه سڃاتو. ان دڳ ڏس توهان جو ڏنو آ. مسڪين آ، غريب آ. علي خير کپي. علي ٿو فرمائي، ابوجهل ٽوڪ ڪئي آ، طنز ڪئي آ. علي مسڪين مزدوري ڪري ٻچا پالي، اهو خير ڇا ڏيندو؟ پر علي ٿو فرمائي، خبردار غم نه ڪر، ڳڻتي نه ڪر، مان علي ايترو به سڃو ڪونهيان جو سائل علي جي در تون خالي وڃي. ايترو خير ڏيندومانء جو ٻيهر پنڻ جي ضرورت ئي. ڇو ته سيد سخي ٿيندو آ، سيد ڏيندو آ وٺندو، سيد سهڻو ٿيندو آ، سيد جو هٿ توکي هيئن نظر نه ايندو، هيئن نظر ايندو. بلند آواز سان، بلند آواز سان. فقير جڏهن اهي جملا چيا، علي ٿو فرمائي، سنن پٿرين جي مٺ ڀري آ، مٺ جو ڀري آيو، پاڪ عليء پاڪ درود پڙهيو. علي ٿو فرمائي، هتي کولڻ جي ضرورت ناهي، ابوجهل جي سامهون وڃي کولجان. علي آهي ڇا؟ علي ٿو فرمائي، ان ڳالهه کي ڇڏي ڏي، عليء جو الله ڄاڻي. ابوجهل ڏي موٽي آء. ابوجهل چوندو پيو آ، اجهو وين جلدي موٽي آء، مٺ ۾ آهي ڇا؟ فقير مٺ جو کولي ته سون جا ٽڪڙا، يا منهنجي حيدر جي ڪرامت. بلند آواز سان. ڏاڍيان ڏاڍيان. هي محرم جو مهينو آ. هني مهيني جي اندر ٻيا به عظيم واقعات پيش آيا آهن. ٻيا به. عظيم واقعات پيش آيا، نظر ته ڪجان، الله اڪبر ڪبيرا، الله تبارڪ و تعالي آدم نبي جي. جسم اطهر کي بنايو، تڏهن به محرم جو مهينو الله تبارڪ و تعاليٰ آدم پيغمبر جي آدم پيغمبر جي جسم اطهر جي اندر روح کي وڌو آ، تڏهن به محرم جو مهينو آ. نظر گڏيا، الله اڪبر ڪبيرا، الله تبارڪ و تعاليٰ ابراهيم خليل الله جي لاء باهه کي گلزار بنايو آ، تڏهن به محرم جو مهينو آ. اسماعيل پيغمبر کي الله سري جي هيٺان بچايو، تڏهن به محرم جو مهينو آ. نظر گڏيا، دلبر نبي امام الانبياء محمد مصطفيٰ مان پيار ۾ چوندو آ، محبت ۾ چوندو آ، ڪو هستي جو نبي آ، ڪو وستي جو نبي آ، ڪو علائقي جو نبي آ، ڪو خطي جو نبي آ، ڪو قوم جو نبي آ، ڪو ڊويزن جو نبي آ، ڪو احاطي جو نبي آ، ڪو وقت جو نبي آ، پر محمد مصطفيٰ اهو نبي آ، شمال جو نبي آ، جنوب جو نبي آ، مشرق جو نبي آ، مغرب جو نبي آ، امامن جو نبي آ، عديلن جو نبي آ، شهيدن جو نبي آ، غازين جو نبي آ، عربين جو نبي آ، عجمين جو نبي آ، نورين جو نبي آ، نارين جو نبي آ، محققن جو نبي آ، مدققن جو نبي آ، مفسرن جو نبي آ، عالمن جو نبي آ، طالبن جو نبي آ، سالڪن جو نبي آ، صابرن جو نبي آ، شاڪرن جو نبي آ، محققن جو نبي آ، مدققن جو نبي آ، مفسرن جو نبي آ، اميرن جو نبي آ، غريبن جو نبي آ، منهنجو محمد جو نبين جو جو نبي آ. ڪاٿي لکيل آ، کول رب جو قرآن، ڏي ڌيان، پڙهان قرآن ته تازو ڪيان ايمان، کول رب جو قرآن، فرمائي بسم الله الرحمٰن الرحيم قل يا ايها الناس اني رسول الله اليڪم جميعا بلند آواز سان ڏاڍيان تون سبحان الله اڄ دنيا به ڪمال ڪندي آ آمريڪا وڏي ترقي ڪئي آ سادو ته ناهي پاڳل ته ناهي چريو ته ناهي مست ته ناهي ديوانو ته ناهي سادا آمريڪا جي ڪهڙي ترقي آ دليل ڪهڙو آ جيسين آمريڪا جا ماڻهو چنڊ تي پهتا عزيزو دنيا چنڊ تي پهچي اها ترقي ناهي ترقي آ ته منهنجي جو رسول الله جي آ. دنيا چنڊ تي پهچي اها ترقي ناهي، ترقي اها چئبي جو چنڊ محمد جي قدمن ۾ آيو آ. قول سبحان الله حضرت ڪجا امام الانبياء محمد مصطفيٰ اما خديجه سان شادي ڪئي آ، محرم جو مهينو آ. حضرت ڪجا امام الانبياء منهنجي حضور جي صحابي جناب صديق اڪبر منڪرين زڪوات کي پادر هنيا، تڏهن به محرم جو مهينو ڪنڌار عمر قربان ٿيو آ. محرم جو مهينو حضرت عثمان کي سر اقتدار مليو آ. محرم جو مهينو آ علي المرتضيٰ سر خدا منصب خلافت تشريف آور جو آ. محرم جو مهينو آ حضرت علي المرتضيٰ اما فاطمه سان شادي ڪئي آ. محرم جو مهينو آ امام حضرت امير معاويه امام حسن سائين صلح ڪيو آ، محرم جو مهينو آ، امام طحاوي جي وفات ٿي آ، محرم جو مهينو آ، ابو دائود جي مصنف دنيا جو جهان سڏيو آ، محرم جو مهينو آ، همداني شهيد ٿيو آ، محرم جو مهينو آ، امروٽ جي ڌرتي تي سيد منير شاهه قربان ٿيو آ، محرم جو مهينو آ، الڳوٺ گل محمد لغاري جي اندر قرآن جو جلسو آ، مهينو. مهينو محرم الحرام جو آ نظر ته ڪجا الله اڪبر ڪبيرا انهي مهيني جي اندر امير عمر جي به شهادت آ ڪير عمر چئو نه سبحان الله نظر ته ڪجا علامه جوزي رحمت الله عليه ڪتاب ۾ لکندو پيو آ نبي پاڪ محمد ڪريم سان وڏي ۾ وڏا ٻه انگل ڪيا ها. وڏي ۾ وڏا ٻه انگل ڪيا. پهريون انگل اهو آ الله ڪعبو عطا فرماء ڏاڏي ابراهيم وارو. الله قرآن ۾ اعلان فرمايو هن فلنولينک قبلة ترضاها الله دعا قبول فرمائي ۽ ٻئي نمبر تي امام الانبياء محمد مصطفيٰ هٿ ڪيا او منهنجا الله جيڪڏهن چاهين ٿو پيو تنهنجي توحيد جا ترانا قيامت تائين بلند رهن تون جو محمد مصطفيٰ نبي نبوت واري پروگرام ۾ ڪامياب ٿي وڃي، الله اسلام قوت ۾ اچي وڃي، رعب وارو بڻجي وڃي، دٻدٻي وارو بڻجي وڃي، عمر عطا فرماء. چئو نه سبحان الله. مان ان واقعي جي گهرائي ۾ ڪونه ويندس، ڇو ته اهو واقعو علماء کان اڪثر ٻڌندا آهيو. نظر ته ڪجان، عمر ٿو فرمائي، هن نبي پاڪ هٿ کنيا، عمر ٿو فرمائي، مان به گهر جي اندر ميٽنگ رکي آ، گهر گهر ۾ جهيڙو آ، چاچو ڀاٽي جو دشمن آ، ڀاٽيو چاچي جو دشمن آ، مامو ڀاڻيجي جو دشمن آ، ڀاڻيجو مامي جو دشمن آ، آخر وجهه ڪهڙي آ، گهر گهر جهيڙو آ، وستي وستي جهيڙو آ، نظر ڪجان، عمر ٿو فرمائي، سوچي سوچي عقل فيصلو ڪيو آ، ضمير فيصلو ڪيو آ، ذهن فيصلو ڪيو آ، جهيڙي جو منڍ ته محمد آ، يا محمد رهندو يا عمر رهندو، نظر ڪجان، عمر ٿو فرمائي، مان به ننگي تلوار کڻي ڪري نڪري پيو آ، پاڪ نبي جو صحابي ملندو آ، زهره قبيلي جو صحابي آ، عرض ڪندو پيو آ، عمر قربان وڃ، ڪاوڙ ۾ آ، جلال ۾ آ، ڪاڏي ويندو پيو آ، عمر چوندو پيو آ، انا اقتل محمدا، مان محمد کي قتل ڪرڻ جي نيت سان ويندو پيو آ، صحابي چوندو پيو آ، عمر تنهنجو به نالو آ، تنهنجو به ڌاڪو آ، تون به بهادر آ، پر اسان جي محمد سان تڪڙ نه ڪجانء. چون سبحان الله. ڏاڍا چئو سبحان الله. توهان اسان جو اهو نبي آ، عزت ۾ اعليٰ، عظمت ۾ اعليٰ، صفت ۾ اعليٰ، عفت ۾ اعليٰ، جلوت ۾ اعليٰ، خلوت ۾ اعليٰ، جلال ۾ اعليٰ، جمال ۾ اعليٰ، ڪمال ۾ اعليٰ، پيار ۾ اعليٰ، رفتار ۾ اعليٰ، انوار ۾ اعليٰ، ڪردار ۾ اعليٰ، پيار ۾ اعليٰ، شان ۾ اعليٰ، مان ۾ اعليٰ، عنوان ۾ اعليٰ، منهنجو محمد قرآن ۾ به چيو اعليٰ ئي اعليٰ. صحابي جڏهن اهي جملا چيا، نظر ته ڪجان، الله اڪبر ڪبيرا، عمر چوندو پيو آ، لڳي ٿو تون به ان محمد جو نوڪر آن. صحابي چوندو پيو آ، عمر تڪڙ نه ڪجان، پهريان توکي منهنجو مقابلو ڪرڻو پوندو. نظر ڪجان، الله اڪبر ڪبيرا، عمر به تلوار مٿي ڪئي آ. صحابي به تلوار مٿي ڪئي آ، نظر ته ڪجان، صحابي چوندو پيو آ، عمر جي محمد جي ڪلمي کي روڪيندو پيو آ، قرآن کي روڪيندو پيو آ، مشن کي روڪيندو پيو آ، توڙي تنهنجي گهر جي اندر اهو قرآن هلندو پيو آ، نظر ته ڪجان، الله اڪبر ڪبيرا، عمر ٿو فرمائي، زمين پيرن مان نڪري وئي، تڪڙو تڪڙو گهر موٽي آيو، فضربت الباب، گهر جي دروازي کي چنبو هنيو آ، اندرون آواز آيو، دروازي تي ڪير؟ چي مان عمر آهيان. تفصيل ۾ ڪونه ويندس. عمر ٿو فرمائي، گهر جو دروازو کلندو ويو، مان ڀيڻيء جي مٿان باز جيان ڪڙڪي پيو. منهنجي ڀيڻ وچ ۾ پهاڙ بڻي بيٺي آ. عمر کي چوندي پئي آ، ادا عمر، تون ڪفر ۾ پڪو آ، مان ايمان ۾ پڪي آ. تون ڪفر کي آزماء، مان ڪلمو پئي آزمايان. توکي ابوجهل جي سنگت پياري آ ته مان کي محمد جي غلامي پياري آ. چون سبحان الله بلند آواز سان. پيو ڪڙڪي ڪفر تي قهر وا ان جان جو نالو هو عمر وا. نعري تڪبير شان صحابه گلي گلي نگر نگر. گلي گلي نگر نگر نعري تڪبير. پيو ڪڙڪي ڪفر تي قهر وا ان جان جو نالو هو عمر وا ڪر نه عمر جي بلا گلا جي ڪفر ۾ آندا سلسلا هو تنهنجي اسم ۾ تنهنجي اسم ۾ اڄ به اثر وا ان جان جو نالو هو عمر وا. نعرا ڳڻي چئي مڪو سڄو هو، ڏسي سڀن کي پوء لڏيو هو. اهو شينهن فاروقي جگر وا، ان جان جو نالو هو عمر وا. سر جا عباسي عمر سان پيارا، ڇو جو نبيء جو گهرو يارا. هو منهنجي مٿي جو تاج ۽ جهومر وا، ان جان جو نالو هو عمر وا. چور سبحان الله نظر ٿڪ جا عمر ٿو فرمائي مان ماري ماري ٿڪجي پيو آهيان سوچي سوچي اها اسان ڳالهه ذهن ۾ ويهائي آ اها عتيق ساڳي آ مان عمر سان ڳالهائي نه سگهندي آ اڄ پهاڙ به بڻي بيٺي آ مرڻ مارائڻ جي لاء تيار آ نظر ڪجان عمر ٿو فرمائي منهنجي دل ۾ خيال آيو اها سوچ آئي جيڪڏهن تبديلي آ ته محمد جي قرآن جي آ. چون سبحان الله نظر ٿڪ جا عمر ٿو فرمائي مان ماري ماري ٿڪجي پيو آن عمر ٿو فرمائي مان سڻو آ ته رب جي قرآن کي کڻا ان دور جي اندر قرآن هن شڪل ۾ ناهي نظر ٿڪ جا يا ته پٿرن جي پٽن تي. قرآن لکندا، چمڙي تي قرآن لکندا. عمر ٿو فرمائي، سنئون هٿ قرآن کڻ، ڀيڻ هٿ ڏئي قرآن پڙهيو، فرمائي لا يمسه الا المطهرون. چون سبحان الله عمر پاڪ ٿي آ هي رب جو قرآن پاڪ ڪلام آ تفصيل ۾ ڪونه ويندو منڍ ۾ عرض ڪيو آ اهو حضرت عمر آخر نبي پاڪ جو ڪلمو پڙهيو آ الله اڪبر ڪبيرا پاڪ نبي امام الانبياء منهنجي حضور جا صحابه عمر کان پڇندا پيا آهن عمر ڪهڙي شيء توکي سڪي ڪري نبي پاڪ ڏي آندو آ عمر ٿو فرمائي مان عمر کي پاڻي ڪرڻ واري هستي رب جو قرآن آ. رب جو قرآن عريضو عمر ايندو هو ڪعبة الله جو دروازو کليو اسلام قوت ۾ اچي ويو مان پيار ۾ چوندو آهيان سمورن کي اسلام جي ضرورت آ شهر وارن کي ٻهراڙي وارن کي اسلام جي ضرورت آ هي عمر تو تان قربان وڃان اسلام کي عمر جي ضرورت آ. چون سبحان الله علماء ڪتابن ۾ لکيو آ حضرت عمر کي الله سليماني حڪومت عطا فرمائي نه سليمان نبي جي حڪومت زمين تي آ عمر جي حڪومت زمين تي آ سليمان نبي جي حڪومت پاڻي تي آ عمر جي حڪومت پاڻي تي آ اهو حضرت عمر آ مفتي تقي عثماني اصلاحي خطبات ۾ عجيب جملا لکيا عمر جي نالي ۾ ٽي حرف هڪ عين آ ٻيو ميم آ ٽيون را جيڪو عمر جي نالي ۾ عين علي کان ورتل آ، جيڪو ميم آ محمد کان ورتل آ، جيڪا را رب کان ورتل آ، عمر جو دشمن آ، علي جو دشمن آ، عمر جو دشمن آ، محمد جو دشمن آ، عمر جو دشمن آ، رب جو دشمن آ. عزيزو! انهي مهيني جي اندر امير عمر جي به شهادت آ ۽ انهي مهيني جي اندر حيدر ڪرار شير خدا رضي الله تعالي جي ٻچي حضرت حسين رضي الله تعالي جي به شهادت آ، نظر ڪجان ابوبڪر به اسان جي سر جو سائين آ، حضرت عمر سر جو سائين آ، حضرت عثمان سر جو سائين آ، علي ته چئو علي آ. چوڻ سبحان الله متان ڪو اهڙو ڪهڙو ڏٺو خيرو چوي وهابي علي جو ذڪر نه ڪندو جي چئو علي علي آ، حق جو ولي آ، شير جلي آ، نه ڪر نفرت هيڏي هلي آ، توڏي به حيدر علي علي آ، هيڏي به حيدر علي علي آ، علي حاجي آ، علي قاضي آ، علي عالم آ، علي عابد آ، علي زاهد آ، علي صابر آ، علي شاڪر آ، علي محقق آ، علي مدقق آ، علي عالم آ، علي عابد آ، علي زاهد آ، علي صابر آ، علي شاڪر آ، علي غازي، علي قاضي، پڪو نمازي. بول سبحان الله بڙا پيارا لگدا هي نام علي دا دشمن نو آک مين غلام علي دا دشمن نو آک مين غلام علي دا بڙا پيارا. بول سبحان الله علي وٽ علم ايترو آ. واقعو ياد آيو، يهودين جو عالم آ، حيدر قرار ڏي آيو، اي علي المرتضيٰ مان سوال کڻي آيو آ، جيڪڏهن مان کي سوالن جو جواب ڏئي سوالن ۾ گهارائي، مان وڏو وچن پيو ڪيان، وعدو پيو ڪيان، تنهنجي محبوب جو ڪلمو پڙهندو. حضرت علي ٿو فرمائي، پر صاحب ڪهڙا سوال کڻي آيو آ؟ علي جنت جي اندر ماني به ملندي، چي ماني به ملندي، چي پاڻي به ملندو، چي پاڻي به ملندو. علي جيڪڏهن جنت جي اندر پاڻي به ملندو، پيشاب لڳندو يا نه؟ ماني ته ملندي، پاخانو لڳندو يا نه؟ علي ٿو فرمائي، سادا جنت الله جي پاڪ جاء آ. جنت رب جي پاڪ جاء آ. علي پاڻي پيئو، پيشاب نه لڳي، ناممڪن آ. ماني کائو، پاخانو نه لڳي، ناممڪن آ. علي ٿو فرمائي، توکي الله تبارڪ و تعاليٰ ماء جي پيٽ جي اندر گهڻا مهينا پئي کارايو، ڏهه مهينا پئي کارايو، ٽيم تي پاڻي مليو آ، ٽيم تي ماني ملي آ، اتي الله ڪهڙي باٿ روم بنائي آ، اتي به رب جو نظام آ ته جنت ۾ به الله جو نظام آ. علي علي آ. آخر جو سوال، علي جيڪا اوهان ۽ توهان نماز ادا ڪندا آهيو، رڪوع به هڪڙو آهي، قيام به هڪڙو آهي، ته سجدا ڇا جي ڪري؟ حضرت علي ٿو فرمائي، پهريون سجدو ڏيندا آهيو، رب سبق ڏيندو آهي، توهان ٺهيا به زمين مان، مٽي مان آهيو، وڃڻو به توهان کي مٽي ۾ آهي. نظر ڪجان علي، هڪ سجدي ۽ ٻئي سجدي جي وچ ۾ جيڪو وقفو ٿيندو آ، اهو ڇا جي ڪري آ؟ ٻڌجان منهنجي حيدر جو جواب، علي ٿو فرمائي، دنيا جي جهان ۾ آيا آهيون، هڪ سجدي کان ٻئي سجدي تائين جيڪو وچ ۾ ٽيم بچندو آ، دنيا جي جهان ۾ آيا آهيون، موت جو تياري جو ٽيم ايترو آ. اهو علي آ، آخر سوال ڪندو پيو آ، خود آهيان سوال رهيو، جي عيسيٰ نبي جي منزل مٿي آ يا توهان جي محمد جو مقام مٿي آ؟ علي ٿو فرمائي، اسان جو محمد مٿي آ. علي، جيڪڏهن توهان جو محمد مٿي آ، توهان جو محمد مصطفيٰ ته مديني ۾ آرامي آ، زمين ۾ آرامي آ، عيسيٰ نبي ته مٿي آ، معنيٰ توهان جي محمد کان عيسيٰ نبي جو درجو مٿي آ، ڪمال مٿي آ، شان مٿي آ، مان مٿي آ، عنوان مٿي آ، نظر ته ڪجان. علامه جوزي رحمة الله عليه مثال ڏئي سمجهايو آ، علي ٿو فرمائي، خالي ترازو ته کڻي آ، ترازو کڄي آئي، هيڏو به وزن نه ٿيو، هيڏو به وزن آ، نظر ڪجان، هڪڙو پلو وزن ۾ مٿي آ، ٻيو هيٺ آ، علي ٿو فرمائي، هاڻي تون مان کي ٻڌاء، هن ٻنهي پاسن مان وزن ۾ پلو ڪهڙو مٿي آ؟ علي جيڪو هيٺ آ، وزن ۾ مٿي آ، جيڪو مٿي آ، وزن ۾ هلڪو آ. علي ٿو فرمائي، ائين سمجهه سادا، هيٺيون پلو منهنجي محمد رسول الله جو آ. اهو علي آ. چون سبحان الله. بلند آواز سان چون سبحان الله. اسان علي کي به مڃڻ وارا، علي جي ٻچن جا به نوڪر ۽ غلام. ڪير حسين؟ سنن جو پير حسين. زينب جو وير حسين، نبي جو دلير حسين، قرآن جو جو تفسير حسين. ڏاڍا تو سبحان الله نظر ته ڪجا حسن حسين کي ڪير نه مڃيندو، سادو ته ناهي، چريو ته ناهي، توهان اسان جي صرف طريقي ۾ فرق آ، الله اڪبر ڪبيرا، حسن حسين سان امام الانبياء ايڏو ته پيار ڪندا، توجه ته ڪجانء، ايڏي ته محبت ڪندا، ايڏو ته پيار ڪندا، جناب صديق اڪبر نبي پاڪ سان ڪندا، ٻار راند ڪندا پيا آهن، ٻارن جي وچ قطار ۾ ٻار بيٺو آهي، جسم تي ڪپڙو ناهي، قميص ناهي، مٽي لڳل آ، پاڪ نبي منهنجو محمد ٿو فرمائي، ابوبڪر، جي منهنجا آقا، جي منهنجا دلبر، جي منهنجا رهبر، ان ٻچي کي ته وٺي آ، ابوبڪر وٺي آيو، امام الانبياء شڪي ڪري ان ميري ٻار کي سيني لائي پيشاني تي چمي ڏني، ابوبڪر پڇندو پيو آ، آقا قربان وڃان، هي ٻار ته ميرو آ، مٽي لڳل آ، اوهان پيار ڪندا پيا آهيو، چمي ڏيندا پيا آهيو، پاڪ نبي ٿو فرمائي، ابوبڪر انهي جڳهه تان مان محمد مصطفيٰ گذري ويم، هڪڙو مرتبه هڪ پاسي ڏو حسن آ، ٻئي پاسي ڏو حسين آ، اهو ٻار ٻچن کي ٻارن کي سڏي ڪري مان نبي پاڪ ڏي آيو، اي محمد مصطفيٰ! جڏهن به مان توهان کي ڏٺو آ، حسن حسين سان پيار ڪندي ڏٺو آ، وجه ڪهڙي آ؟ پاڪ نبي فرمايو، جيڪو حسن حسين سان پيار ڪندو، ان سان رب به پيار ڪندو ته محمد به پيار ڪندو. سڄڻ فرمايو، ابوبڪر! جڏهن حسن حسين اتان گذري رهيا، ان جي قدمن واري مٽي کڻي ڪري ان ٻچي پنهنجي جسم سان لاتي. حسنين جي پيار جي ڪري اهو ميرو ٻار به مان محمد کي پيارو هو. چئو نه سبحان الله بلند آواز سان نبي پاڪ صلي الله عليه وسلم جي ايڏا ته ٻچا پيارا مسجد نبوي جي دروازي تي بيٺا آهن. حضرت علي جي گهران ٻارن جي روئڻ جو آواز آيو. نبي پاڪ امام الانبياء حيدر جي گهر آيا. حضرت حسين سائين روئندو پيو آ. نبي پاڪ فرمايو، منهنجي عربي فرمايو، سرور نبي، انور نبي، اجمل نبي، اڪمل نبي، طيب نبي، طه نبي، احمد نبي، چئو مٺو محمد نبي. چئو نه سبحان الله. پاڪ نبي ٿو فرمائي، پٽ فاطمه، جي منهنجا بابا، ٻچن کي نه روئائيندي ڪر، مان محمد کي تڪليف پهچندي آ، آنج پهچندو آ. امام الانبياء اتي ئي ويٺا آهن، حسن حسين اٿيا، پاڻ ۾ بکجي ويا، امام حسن سين جا هٿ حسين سين جي چيلهه ۾ پئجي ويا، حسين سين جا هٿ امام حسن جي چيلهه ۾ پئجي ويا، ڪڏهن ڪڏهن پاڻ پيارا ڀائر به محبت واري انداز ۾، ڪشتي جي انداز ۾ مذاق ٿيندي آ، کلندا پيا آهن، پاڪ نبي فرمايو. حسن حسين ماريو پيو وڃين، هٿ ٺاهي وجهجانء. امان فاطمه مرڪندي پئي آ، بابا لڳي ٿو توهان کي حسين کان حسن مٺو آ، جو چوندا پيا هو خيال ڪجان. پاڪ نبي ٿو فرمائي، پٽ فاطمه توکي پتو ناهي، مان محمد ڏسندو پيو آهيان، جبريل به بيٺو آ، اهو حسين جي حق ۾ آ، تنهنجو ابو محمد حسن جي حق ۾ آ، اما وڏو حسين يا حسن آ، ابا وڏو ته حسن آ، پاڪ نبي ٿو فرمائي، او منهنجي اما، ننڍو ڀاء وڏي کي ماري وڃي، توهين نه ٿي پوندي، پاڪ نبي فرمايو، فاطمه، حسن به مان محمد کي پيارو آ ته حسين به مان محمد کي پيارو آ. چون سبحان الله نظر ته ڪجان جمعي جي ڏينهن تي امام سڳورو حافظ سڳورو خطبو ڏيندو آ ويهي ڪري وري اٿندو آ امام کان پڇا ته ڪندو ڪر ويهي ڇا جي ڪري اٿندو آ جمعي جو ڏينهن آ مسجد نبوي آ دلبر نبي امام الانبياء محمد مصطفيٰ خطبو ڏيندا پيا ٻچا آيا علماء کان واقعو ٻڌندا ڌاٻڙجي ڪري ڪري پيا وري اٿيا الله اڪبر ڪبيرا امام الانبياء امام الانبياء خطبي کي روڪي ڪري ٻچن کي وڃي کنيو نظر ته ڪريان الله اڪبر ڪبيرا مولانا جامي رحمت الله عليه عجيب جملا فرمايا توجه ته ڪجانء جڏهن امام سڳورو جمعي جي ڏينهن تي هڪڙو خطبو پڙهي ويهي وري اٿندو آ نظر ته ڪجانء علماء ڪتابن ۾ لکيو آ ان ٽيم تي نبي پاڪ جي سنت زنده ٿيندي آ حسين جي عظمت زنده ٿيندي آ چئو نه سبحان الله بلند آواز سان حيدر the لال پياري. ٿوري ٿوري سرائيڪي ۾ ڪون به آندي آکو سبحان الله ذرا اچي آکو. حيدر the لال پياري ساڊي آکان دي تاري حيدر the لال پياري ساڊي آکان دي تاري جاوان مين واري واري جاوان مين واري واري امان the گود وچ پڙهيا قرآن جنا مدني ڪريم the چوسي زبان جنا ڪنڌيان تي چڙڪي ٻانڌي زلفان نون ڦڙڪي ٻانڌي ناني دي ران لڙاندي ڪملي والا نانا ڪربل the وادي اندر سنيان دا پير ويکو بچڙي ڪو هاڪي ليندا نعري تڪبير ويکو. الله نون راضي ڪيتا، صبران دا جام پيتا، شاهه ميدان جيتا، ڪملي والا نانا. چون سبحان الله نظر ڪجان ان حسين سين جي شان محرم الحرام جي مهيني ۾ آ نظر ڪجان الله اڪبر ڪبيرا ڪربلا جي واقعي مان توهان اسان کي سبق ڪهڙو ملندو پيو آ صبر جو سبق ملندو پيو آ، نماز جو سبق ملندو پيو آ، نظر ته ڪجان، روئبو انهي جي لاء، ڪٽبو ڪني جي لاء ڪبو آ، هاء گهوڙا انهي جي لاء ڪبي آ، جيڪا ڌر هارائي ويندي آ. امام حسين ڪربلا جي ميدان ۾ هاريو هارايو ناهي، عزيزو کٽيو آ. نظر ته ڪجان، علماء مختلف انداز ۾ ڪربلا جي تاريخ لکي آ. مولانا ابوالڪلام آزاد رحمة الله عليه انهي انداز ۾ ڪربلا جي تاريخ لکي آ، تفصيل ۾ ڪونه ويندو، ٽيم جي ڪمي آ. جڏهن امام حسين رضي الله تعالٰي عنه مديني سڙڻ جو ارادو فرمايو، پنهنجن روڪيو آ، حسين تڪڙ نه ڪجانء، دوستن روڪيو آ، يارن روڪيو آ، تڪڙ نه ڪجانء، امام حسين ٿو فرمائي، مان ارادو پڪو ڪري چڪو آهيان، مان به هٽڻ وارو جوان ناهيان، نظر ڪجانء، الله اڪبر ڪبيرا، امام حسين سائين پنهنجي پهچڻ کان پهريان سئوٽ حضرت مسلم بن عقيل کي موڪليو آ، نالو مسلم بن عقيل آ پر حسين جو وڪيل آ. چئو نه سبحان الله، ڏاڍيان تي سبحان الله. جڏهن حضرت مسلم بن عقيل ڪوفي جي حيدري مسجد ۾ پهتو آ، علماء لکيو آ 12,000 جي لشڪر پويون نماز پڙهي آ، ظهر جو ٽيم گذري ويو، عصر جو ٽيم آيو، ان ٽيم تي ڪوفي جو گورنر نعمان بن بشير آ، وڏو نيڪ گورنر آ، ان کي هٽائي ڪري عبيد الله بن زياد کي آندو ويو، جيڪو ظالم ماڻهو آ، شام جي پهر ۾ اچي ڪري اعلان ڪندو پيو آ، خبردار جيڪو حسين جو ساٿي ٿيندو، سا. ساڙي ٿيندو، جان تون هٿ کڻي، گهر لٽيندو مار، ٻچا لٽيندو مار، نظر ڪجان ظالم موت جي ڀوڳون باغي ٿي آ، اڪيلو ميدان ۾، مسلم لڪير وڃي بچيو آ، جي منڊ ۾ عرض ڪيو آ، تفصيل ۾ گهرائي ۾ ڪو نه ويندو، نظر ڪجان الله اڪبر ڪبيرا، 12,000 جو لشڪر، ساٿ ڏيڻ وارو ڪوئي نه رهيو، اڪيلو مسلم لڪير مسجد ۾ ويٺو آ، ڪوئي ساٿ ڏيڻ جي لاء تيار نه آهي، نبي جو صحابي آ، 80 سال عمر آ، هاني بن عروه ميدان تي نڪري آيو، مسلم لڪير کي چوندو ته گهٻراء نه، جيڪڏهن ڪوفي جي اندر تنهنجو ڪوئي ساٿ ڏيڻ وارو نه آهي، يار هن اکين تنهنجو محمد پاڪ ڏٺو آ. مان ته تنهنجو ساٿ ڏيڻ جي لاء تيار. آخر هاني بن عروه گرفتار ٿي ويو، مسلم لڪيل به شهيد ٿي ويو. تفصيل ۾ نه وڃان، نظر ته ڪجان هن امام حسين سائين جو قافلو ٻي محرم الحرام تي ڪربلا جي ميدان ۾ پهتو آ. مولا ابوالڪلام ڪتاب جي اندر لکيو آ، ظهر نماز جو ٽيم ٿي ويو، امام حسين خطبو ڏيندو پيو آ، منهنجو عقيدو آ، منهنجو ايمان آ، منهنجي وڏڙن جو عقيدو آ، منهنجي جماعت جو عقيدو آ، منهنجي بزرگن جو عقيدو آ، جيڪڏهن حسين بن علي اهو خطبو آسمان کي ڏي ها، ڦاٽي ڪري پوي ها، پهاڙن کي ڏي ها، ٽڪر بنجي پون ها، زمين کي ڏي ها، چيرجي پوي ها، پر هن ظالمن جي نصيب ۽ مقدر ۾ جهنم لکيل آ، ڪائي ڳالهه اثر ڪونه ڪندي پئي آ. نظر ڪجان زور نماز جو ٽيم ٿي ويو، امام حسين ٿو فرمائي توهان پنهنجي نماز پڙهندو يا منهنجي امامت ۾ پڙهندو؟ حسين نماز ته تنهنجي پويان پڙهڻ جي لاء تيار پر يار پاڻي ناهي، ڪربلا جي ريگزار ڌرتي آ، پاڻي جي سهولت ناهي، امام حسين سائين پنهنجي خاندان جو پاڻي کڻي آيو، دوستن جو پاڻي، پنهنجو پاڻي، ٻچن جو پاڻي ظالمن ڏي کڻي آيو، چي هي پاڻي توهان جي آڏو موجود آ، وضو ڪيو، ڏکيو سکيو ٽيم گذري ويندو، مان حسين چاهيندو پيو آ ناني محمد جي امتي جي نماز قضا نه ٿئي. سچ ٻڌايو پوء توهان اسان وٽ نماز آهي نه؟ ها سائين پوء توهان ڪوڪان به تڏهن ڪيون ٿا نه پوء ئي ناهي. اسان به سنڌ بلوچستان گهمون ٿا پوء مان هڪڙو مثال ڏيندو رهندو آهيان جيڪڏهن وڃو ڊاڪٽرن ڏي ائين ٿو لڳي ڄڻ دنيا بيمار ڀيڻي ڀر ناهي جي وڃو تعويذن بزرگن ڏي ته اتي به ڀيڻي ڀر ڪونهي. منهنجو دوست آهي سکر ۾ مولانا نذير احمد گبول تعويذي آ مان ڪنهن ڪم جي لاء ويم ته هڪڙي ڪراڙي ويٺي تعويذ وٺي ڀلي وئي وري ان کان بعد ٻي عورت آئي ته مولوي صاحب ٽهڪ ڏنو پڇيومانس مولانا کلين ڇو ٿو؟ چيس کلان ان جي ڪري ٿو جيڪا اڳ ۾ ڪراڙي تعويذ وٺي وئي اها سس هئي هيء نونهن آ. مسئلو به هڪڙو آ ته مولوي به مولوي به هڪڙو آ. آخر وجهه ڪهڙي آ؟ دڪان وارو آ ته دڪان ۾ برڪت ناهي، ڪاروبار ۾ برڪت ناهي، مڪان ۾ برڪت ناهي، ٻچن ۾ برڪت ناهي، پوک ۾ برڪت ناهي، زندگي ۾ برڪت ناهي، صحت ۾ برڪت ناهي، ننڍو آ به پريشاني آ، وڏو آ به پريشاني آ، وجهه ڪهڙي؟ وجهه ٻي ناهي، وجهه اها ئي آهي، اوهان اسان نماز نماز کي ڇڏي ڏنو آ، الله جي قرآن جي دامن ڇڏي آ. عقيدو برڪت آ ته رب جي نماز ۾. مولانا صبغت الله جوڳي توهان جي پاسي تي گهڻو ايندو آ، سائين جهل مگسي به اسان سان گڏ هو پروگرام تي، مولانا غلام حسين چنا به هيو. جوڳي صاحب ته ڳالهه ٻڌائي. سڪرنڊ بائي پاس تي جي مان پراڻي ڳالهه آ، گاڏي ۾ تيل پيو ڀرايان، شعلن وارو مان کي نظريو. بالٽي ڪلهي تي هجي، صبح صبح جو ٽيم. سڏ ڪيو مانس اڙي نڀاڳا ڪاهي وڃي اٿندو آن، اسان ملان ئي هاڻي منهن ڌوئي نڪتا آهيون شعلا کنيون ٿو وڃي. چيس مسڪين آهون غريب آهون، ٽي بجي اٿندو آهيان، ٻچن جو سفر گذر ڪرڻو آ. ڪائين بجي ابا؟ ٽي بجي. ته جوڳي صاحب تون نماز پڙهندو آن؟ تهجد پڙهندو آن؟ چيس مان چنڊو ايڏو جو پنج وقت ئي ڪونه پڙهان ته تهجد ڪهڙو پڙهان. چيو وعدو ڪر انشاء الله نماز جي پابندي ڪندم، مان رسول جي امت جو مبلغ آهيان، ڏينهن رات قرآن ٿو پڙهان، نالو کڻي دعا گهرندومانء، الله نماز جي ڪري برڪت ڏيندو. جوڳي صاحب ٻڌايو، هالا ۾ پروگرام هو، ٻه ٽي سال گذري ويا، مان کي مليو. ڀڄندو آيو، ابا مان کي سڃاڻين ٿو جوڳي صاحب؟ ابا مان ڪونه ٿو سڃاڻان، ڀونڪيومانس، جوڳي صاحب ٻڌائي پيو، سائين مان فلاڻو سولر وارو. پهريان جڏهن مان کي مليو ته ديڳڙو ڪلهي تي هجيس پر هاڻي جو ڏسان ته زيرو سي ڊي گاڏي تي ته هوڏو به شعلن جو ديڳڙو هوڏو به شعلن جو ديڳڙو. اڙي برڪت ڪيئن پئي مولانا تنهنجي وڏي مهرباني تون ڀلي مان کي لائين ڏني رب ڄاڻي ٻه ٽي سال گذري ويا آهن نه زال جي نماز قضا ٿي آ نه پنهنجي نماز قضا ٿي آ نماز جي برڪت جي ڪري رب رنگ اهڙو لاتو آ زيرو گاڏي به ورتي آ اڳلي سال زال سوڌو عمرو پڙهي آيو. بابا نماز ۾ برڪت آ. ڇا؟ نماز ۾ برڪت آ. نه پڙهي سگهيا آهيو، حديث جو علم ناهي، ڪم سي ڪم تبليغ ۾ ته چلو لڳايو. چڱا ڀلا ماڻهو اڃا نماز جي سليقي جي طريقي جي خبر. وچ ۾ ٿر جو هڪڙو پراڻو سوشل ميڊيا جو دور ٻڌو هوندؤ ته همراهه پڇي ٿو اسان جي نبي جو نالو ڇا آهي؟ چي پير پاڳارو. ڇڏ ڪهڙي تنهنجي عقل تان. دنيا الائي ڪاٿي پهتي آهي اڃا هن کي سائين جي نالي جي خبر ناهي ته پير پاڳارو الله جو ولي هو اسان جي سهڻي جو نالو مٺو محمد. اها به خبر آهي. پر جيڪڏهن ڪم سي ڪم تبليغ ۾ چلو هڻنداسين نماز جو طريقو ته ايندو. سيد عبدالصمد صاحب رحمة الله عليه هڪڙي جڳهه تي فرمايو تقرير جي اندر اسان نه هلڻ وارا نوٽ ابا ڪڏهن ڪڏهن ڪو نوٽ لڳي ويندو آهي پوء وچ پئسن ۾ ٺوڪي ڪنهن دڪان واري کي هڻندا آهيون نه. ها ڀا من هلي وڃي. پوء سائين فرمائيندا. اسان نه هلڻ وارا نوٽ آهيو. تبليغ جماعت جو ٽولو صالحن جو ٽولو آهي ان ۾ به رلجي پئو من نه من الله هنن نيڪن جي ڪري اڳائي. مان پاڻ رائيونڊ ويندو آهيان. هن سال پوء تياري ڪئي سين. اسان جي پنو واقعي جو وڏيرو آهي رئيس چاڪر خان چاچڙ وڏو معتبر ماڻهو آهي جماعت جي وڏي عزت ڪندو آهي عالمن جو خادم آهي پر آهي جوان ٽي پي جو. ڳالهه سمجهو ٿا نه ڀاء. پوء مان چيومانس وڏيرا مال گهڻو ريڙهيو ٿي پوء جو الله جي گهر به رهو تبليغ ۾ هل بابا رائيونڊ. چي مولوي صاحب تون تقريري مولوي آن تون هلندي ڪونه جلسا ڇڏيندي ڪونه تون به هل ته مان به هلان. مان چيو وڏيرو هلي ته ملان گهٽ ڪندو. ها ڀاء وڏيرو هلي ته ملان گهٽ ڪندو. پوء کنيومانس مان به. ڪوچ ڪڍيوسين اسان پنهنجي پنو عاقل مان، جڏهن پهتاسين ٻئي ڏينهن تي تهجد جي ٽيم تي ڪنهن ساٿي اٿايوس، چي هاڻي ته نماز پڙهي ڪري ستا آهيون، ڪيو ته ملان رت اٿئو تڏهن ته نه ايندا هن هر هر نماز. ها ڀا، پر الله جي فضل ڪرم سان پنج وقت نماز جي پابندي پر تهجد جي به پابندي. اڄ کان انشاء الله تبليغ وارن جو به ساٿ ڏينداسين. جمعيت علماء اسلام جو به ساٿ ساٿ دنيا مڃي نه مڃي جمعيت جي رعب کي دنيا مڃي چڪي. جمعيت جانبازن جي جماعت آ حقيقت ۾. اها الله وارن جي امانت آ حقيقت ۾. جمعيت جي جوانن جا ڏسي جذبا ٺري ويندي. ستا شينهن تو جاڳائين پيا جاڳي کري ويندي. اڄ کان انشاء الله جمعيت علماء اسلام جو به ساٿ ڏينداسين. انشاء الله اليڪشن گذري وئي چئو ته انشاء الله ته چئو ابا پوء بعد ۾ توهان جي مرضي آ بلدياتي کي مان بيٺو هوم چيئرميني تي پنهنجي ضلعي شڪارپور ۾ پوء مان کي مامو منهنجو ايس I O police ۾ زوريء کڻايو سردار ڪنباريان اسان جي چي مولوي صاحب جيڪو مال وڻئي وٺ ويهه. مان کليم ته پڇا ڪيم ڀلا پارٽي ڪهڙي ٿي؟ منهنجو مولانا فضل الرحمان جي. چي قرآني او وهابي توهان ڪاڏو وڃو؟ ها با. اها ڀوتارن کي به خبر آ ته ديوبندي ادنيٰ ۾ ادنيٰ ڪارڪن ٽڪر ٿي سگهي ٿو پر جمعيت کان سوا فيصلو. نعرہ تڪبير جمعيت علماء اسلام سيد مولانا فضل الرحمان نعرہ تڪبير. اڄ عهد ڪيو ته انشاء الله نماز جي پابندي ٿيندي. نماز کان سوا چاڙهو ئي ناهي. الله ٿو قرآن ۾ فرمائي، کول رب جو قرآن، ڏي ڌيان، پڙهان قرآن ته تازو ڪيان ايمان. کول رب جو قرآن، فرمائي بسم الله الرحمٰن الرحيم يا ايها الذين آمنوا استعينوا بالصبر والصلاة. الله ٿو قرآن ۾ فرمائي، اي ايمان وارؤ! جيڪڏهن چاهيندا پيا مان الله توهان جي مدد ڪيان، هڪ صبر جي دامن وٺو، ٻيو مان رب جي نماز پڙهو. سائين ٻير وارا فرمائيندا، آسمان به ستن، ست هن الحمد ۾ آيتون به. جڏهن نمازي نماز پڙهندو آ، الحمد پورو ڪندو آ، سائين فرمائيندا، ست آسمان ڪراس ڪري نمازي الله جي قرب ۾ بيهندو آ. اڄ عهد ڪيو انشاء الله نماز جي پابندي ٿيندي. امام حسين سائين ڪربلا جي ميدان ۾ ننهن تڪ جا ٻچا ڪهايا، دوست ڪهايا، پاڻ قربان ٿيو آ، پر تڏهن به رب جي نماز نه ڇڏي آ، ننهن تڪ جا نچوڙ بيان ڪيا. ڀلا ابوالڪلام آزاد عجيب نقطو بيان ڪيو آ، جنگ جي تياري ٿي وئي، امام حسين صفن کي درست ڪيو آ، شور شرابو ٿي ويو، نظر ڪجان جهيڙي جي تياري آ، ڪربلا جي ميدان کان نظر ته ڪجان ڪجهه فاصلي تي رستو ويندو آ، اتو هڪ ڪراڙي ويندي پئي آ، نوجوان پٽ گڏ آ. عجيب نقطو اٿو ياد ڪجو متان اوهان نه ٻڌو هجي. شور شرابو لڙ آيو ته اها ڪراڙي چئي ٿي، ابا! ڏس ته سهي هن ميدان ۾ شور پيو اچي، شرابو آ، وڙهڻ جو ڪو آواز آ. ڪراڙي جو ٻچو آيو ڪربلا جي ميدان ۾ ته منظر کي ڏسي ڪري پنهنجي اما ڪراڙي ڏي موٽي آيو. اما! نبي جي نبوت جو باغ اجڙي ويو. نبي ڪريم صلّي الله عليه وسلّم جي صلّي الله عليه وسلّم جو گلشن اجڙي ويو، خاندان اجڙي ويو. اما! نبي جي نياڻين جي عزت پامال ٿي رهي آ، حسين جي مٿان ظالمن ڪاهه ڪئي آ، هي اهڙيون امڙيون ڪاڏهون وينديون، اما ڪراڙي چوندي پئي آ. ابا نفل پڙهي کير ڏنو اٿمانء، تو ۾ لڄ ناهي، حياء ناهي، غيرت ناهي، حسين کي اڪيلو ڪربلا جي ميدان تي ڏسي ڪري موٽائي ۽ وٺي آيو آن، ابا حسين جي قدمن ۾ قربان ٿي وڃي ها، قيامت جي ڏهاڙي حسين جي ڀر ڀلن ڀر جهلن جي قطار ۾ هجي ها، اما وعدو ته ڪري آيو آن، وچن ته ڪري آيو آن، دل چيو پوڙهي اما کي نه ٻڌايان، انتظار ۾ بيٺي هوندي، نظر ڪجان، الله اڪبر ڪبيرا، نوجوان ٻچو ڪربلا جي ميدان ۾ ايندو پيو آ، ڪراڙي اما پويون ايندي پئي آ، نظر ڪجان هن حسين سائين جي قطار ۾ جوان لهي پيو آ، جيڪڏهن ظالم سڄي پاسي رو ڪاهه پيا ڪن، باز جيان بيٺو آ، سڄي رو بيٺو آ، ڪراڙي اما مٿي وارو ڪپڙو لاهي ڪري هي کولي جهليو آ، الله جهول خالي ڏي، هٿ خالي ڏي، خير قبول فرما، ٻچو قبول فرما، ڪراڙي جي سامهون نوجوان ٻچو ڪپجي ويو، اڃا ڪراڙي اما رئي کي سميٽيو ناهي، ويڙهيو ناهي، ڪراڙي جي نوجوان ٻچي جو گردن ظالمن لاٿو آ، ڪڏهن ڪڏهن اتفاق ٿي پوندو آ، ڪراڙي اما جي نوجوان ٻچي جو گردن کڻي ڪري لم جو ڏنو ڇو، ڪراڙي اما جي هنج ۾ اچي پٽ جي منڍي ڪري آ، روئي نٿي. ڪوڪا نه ٿي ڪري، چميون نه ٿي ڏي، چوندي پئي آ، ظالمو! اسان مسلمان آهيون، محمد جا غلام آهيون، هڪڙو مرتبه رب جي نالي تي خير ڏيندا آهيون ته واپس ڪو نه وٺندا آهيون. واپس نه وٺندا آهيون، نظر ته ڪجان توهان اسان کي ڪربلا جي ميدان مان، ڪربلا جي واقعي مان صبر جو سبق ملندو پيو آهي، نماز جو سبق ملندو پيو آهي. الله اڪبر ڪبيرا، امام حسين سائين کي الله تبارڪ و تعالي شهادت وارو وڏو ڪمال عطا فرمايو، وڏو درجو عطا فرمايو. ڪربلا جي ميدان ۾ امام حسين سائين نه صبر جي دامن ڇڏي آ، نه نماز جي دامن ڇڏي آ. عزيزو! محرم الحرام جي مهيني جي اندر نظر ته ڪجان، عمر جي به شهادت آ. محرم الحرام جي مهيني جي اندر امام حسين سائين جي به شهادت آ. اسان سبيلن جا نظر و نياز جا خيرات جا انڪاري ناهيون. مان پنهنجي اسٽاف تي بيٺو هجان هفتو کن ٿيو آ ته دوست آ منهنجو مان کي خبر ڪونهي آهي اهو اهل شيعه جو. ماري آيو پاڻي جو گلاس کڻي چي مولانا سبيل حاضر آ قبول ڪريو. بچو ائين چئو ته الله جي نالي جو خير آ اجر ملي امامن کي مولوي پيندو باقي ابتا سبتا الٽا وڪڙ نه ڏي سڌي ڳالهه ڪر نانگ نه کاء. ها ڀا الله جي نالي جو خير آ اجر ملي امامن کي تو وٽ مومن ٿيڻ سولو آ. فٽنگ تي ڪپڙا پائي، ڪارا ڪپڙا پائي، ناراض نه ٿجو ڀائر آهون، جيڪڏهن ڀاء ڀلي ته حق چئبو، ميڪ اپ شيڪ اپ ڪري، ڦوشر واري انداز ۾ پاڻ کي ٻه چنبا هڻي، فيس بڪ تي هلائي مومن پيو سڏرائين. مان چوندو آهيان، مومن مجاهدن ته علماء ديوبند وارا آهن، پاڻ کي سادگي ۾ رک، تقويٰ کي اپنائي، سادا ڪپڙا پائي، اڃ بک تي زندگي گذار ته مومن مڃائي. تو وٽ مومن ٿيڻ سولو آ، حقيقي مومن اهو آ، جنهن وٽ قرآن آ، حقيقي مومن اهو آ، جنهن وٽ نماز آ. عزيزو! نماز اهڙي شيء آ، مولا علي شير خدا زندگي ۾ نماز قضا نه ڪئي. علماء کان واقعو ٻڌندا آهيو، عصر جي نماز حضرت علي سين جي نڪري وئي، نبي پاڪ جهول ۾ آرامي آ، علي سين جي اکين مان پاڻي ڪريو، پيغمبر ڪريم جي وضحيٰ واري چهري انور تي نبي پاڪ اٿيا، حضور فرمايو علي روئندو پيو آن، آقا ڪو جوان علي کي روئائي، اهڙو ماء ٻار ئي نه ڄڻيو آ، مان علي ان جي ڪري پيو روئان ته رب جي نماز هلي وئي. نبي پاڪ هٿ کنيا، الله علي جي نماز جي پارت ٿي، رب ٽيم کي پويون گيئر هڻو هنيو، علي الله جي نماز پڙهي. نماز کان سوا قرآن کان سوا چاڙهو ئي ڪونهي. اڄ عهد ڪيو ته انشاء الله پنهنجن ٻچن کي قرآن واري تعليم ڏيارينداسين. پوء مان هڪڙو مثال ڏيندو آهيان، اسان آياسين توهان جي پاسي تي بدين ڏي. پروگرام هجي ماتلي سائيڊ سائين ملاحن ۾ سائين به هوندو آ پوء اتي آيس هڪڙو دوست مان کي چيائين مولانا اترادي توهان اترادي وڏا هوشيار آهو ڪيڏو پاسي جو مان کي هڪڙو مولوي لهي ڏي پر هجي پڙهيو لکيو. سائين قاسمي صاحب جي مدرسي جو هڪڙو استاد ويٺو هو اهو به ملاح هيو. چي ابا قرآن حديث کان سوا ٻيو پڙهيو لکيو ڪهڙو آ؟ معنيٰ جنهن وٽ اسڪول جو علم ناهي اهو ڄٽ اهو پڙهيل ناهي اهو ڄٽ آ. حقيقي علم ڪهڙو آ ابا؟ قرآن وارو آ. اسڪول واري تعليم پيٽ واري تعليم آ، جنت واري تعليم قرآن واري تعليم. اسان جي پنو عاقل ۾ استاد آ امان الله بلو ان جي ذهن واري ميموري ڪمزور آ رياضي پڙهائي ويندو وري ڇوڪرا ڀونڪندا سائين رياضي ته ڪونه پڙهائيندو وري ويچارو ٻيهر رهي پر رمضان ۾ تراويحان پڙهائيندو آ قرآن پڙهڻ ۾ ڪڪر ئي نه پوندو. ها سائين اهو الله جو قرآن جو شايب آ معجزو آ پوء مان هڪڙو مثال ڏيندو آهيان ماڻهو چوندا ته ڪا مدرسن ۾ ڪا ڪا معمولي پڙهائي آ خدا جي ذات جو قسم آ جيتري مزن جيتري مدرسن ۾ عالم سڳورا محنت ڪن ٿا پيا ايتري اسڪول ۾ محنت هجي ته اهي جيڪو آ انگريز بڻجي وڃي مولوي. مدرسن ۾ وڏي محنت آ. اسان جو ته ملا گيا ڪونهي پڙهندا آهن پڙهو ته پتو پوي نه پوء مان هڪڙو مثال ڏيندو آهيان مان پاڻ قطب ۾ 4 5 سال ڪراچي پڙهايو آ جامع حماديه قاسميه. اسان کي ياد آ ارشد سرب سبق پڙهندو هوس ماضي معلوم هوندي استاد عبدالغفور مهر سکر اڄ کان چوڪي تي سائين جو مدرسو آ عامل جو استاد هو اڃا جيئرو آ اسڪول ۾ ماستر آ. چي مولوي صاحب مان کي عربي جو گرامر سکڻو آ پر مهيني ۾. گهڻا با استاد جو آ مهيني ۾ گرامر جو چيان ته ملن جو مٿو خراب آ سڄو سال صرف ٿا پڙهن. چي سائين مان وارو دماغ تيز آ. استاد چيو جيڪڏهن تون ماضي معلوم جو سبق ياد ڪري سڀاڻي ٻڌائي وئين ته تون عربي جو گرامر سکي ويندين. سائين کي ته مذاق، ضرب ضربا ضربو ضربت ضربتا ضرم ضربت يا جنن جي ٻولي ڪاڏهون اچي ماستر. ابا ياد ڪري ها استاد کي 13 14 ڏينهن گذري ها حرام جو مدرسي منزل کان منهن ڪئي. صرافه بازار ۾ اسان کي ملي ويو. اسان جي مدرسي جي ڪم سان جو مان به سائين جي پويان ويٺو هجان منهنجي نظر پئجي وئي. مان چيو سائين اهو ته استاد مهيني وارو وڃي چي ڀڄ وٺي اچ. ورتو مان چي مولوي صاحب خير ته آهي؟ مان چيو سامهون ته ڏس. چي مارو استاد بيٺو آهي. آيو چي سائين ويهي ته چانهه پيئان باقي ضربت واري ڪونه. ها ڀا مولوي ٿيڻ ڇا معمولي ڳالهه آهي ڇا؟ اڄ عهد ڏيو ته انشاء الله پنهنجي ٻچن کي قرآن واري تعليم ڏيندس. جيڪو مان ڳالهايو توهان ٻڌو الله تبارڪ وتعاليٰ. پنهنجي بارگاهه الاهي جي اندر منظور ۽ مقبول فرمائي. هي محرم جا مرحلا هلن پيا. عزيزو! فتني فساد ۾ نه وڃو، هڪ ٻئي سان رهڻو آ، هلڻو آ، حڪمت سان زندگي گذاريو، ايڪي ٻڌي واري، صلح واري زندگي گذاريو، هڪ ٻئي سان چڱا هليو، ٿي سگهي ته پاڙي اوڙي ۾ پنهنجن سان چڱايون ڪيو. پوء مان هيئن ٻول لکيا، کير خالص نه ملي، ان کير جو فائدو ڪهڙو؟ چڱو هجي ته چڱائي نه ڪري، ان مير جو فائدو ڪهڙو؟ علم آهي ته عمل ناهي، ان پير جو فائدو ڪهڙو؟ بغير تڪبير جي سير ڏجي، ان سير جو فائدو ڪهڙو؟ مجازي محبت ۾ پاڻ چيرجي، ان چير جو فائدو ڪهڙو؟ سراج، مڙس هجي ته مٿير هجي ته بي ضمير جو فائدو ڪهڙو؟ مورن جهڙا مور، ويا مير مري، جوانن جي جاء تي، ويٺا چٻڙ چڙهي، ان ڏيندا ها اٿندي، سي سلا ويا ته سڙي، حق ناهي حقيقت ۾، ويا حاڪم به ته کري، سراج اهي ٿيندا بري، جنهن سجدا ڪيا سبحان جا، ڪانهه مان ڪمند نه ٿئي، توڙي ڪريء چاڙهي گهر، اڪ مان انب نه ٿئي، توڙي ڦٽيء جهلي ڦر، پرائو پنهنجو نه ٿئي، توڙي لٽي ڏيس گهر، پير مان پرور نه ٿئي، هجي ڪيڏو به طاقتور، ڀت جو گهوٽ لطيف چئي، توڙي هليو وڃي سر، ته به ساٿ ڏبو سچ جو، وما علينا الا البلاغ. ماشاءالله هي هيا حضرت سائين سراج احمد عباسي صاحب جن بهترين انداز.